بی بی بتول دی اے، ایویں نئیں جڳ تے شہرت بی بی بتول دی اے، اوچی تے اعلیٰ سیرت بی بی بتول دی اے، اوچی تے اعلیٰ سیرت بی بی بتول دی اے۔ بݨ کے او آئی رحمت، رحمت عالم دے گھر۔ بݨ کے او آئی رحمت، رحمت عالم دے گھر۔ کیتا اکرام جس دا نبیاں دے پاک افسر۔ کیتا اکرام جس دا نبیاں دے پاک افسر۔ کیݙی عظیم قسمت، کیݙی عظیم قسمت بی بی بتول دی اے، اوچی تے اعلیٰ سیرت بی بی بتول دی اے، اوچی تے اعلیٰ سیرت بی بی بتول دی اے، اوچی تے اعلیٰ سیرت بی بی بتول دی اے۔ جس دی طہارت لوگو رب دا قرآن ݙساوے، جیندی طہارت لوگو رب دا قرآن ݙساوے، سردار جنت جیندے پتراں کوں رب بݨاوے، سردار جنت جیندے پتراں کوں رب بݨاوے۔ ہاں، جس دی طہارت لوگو رب دا قرآن ݙساوے، سردار جنت جیندے پتراں کوں رب بݨاوے۔ ݙیکھو عظیم عترت، ݙیکھو لجپال عترت